السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ساتھی ءَ یک فوٹو راہ داتگ کہ ایشی سرا ہرے فوٹو لگتا، گوشی ہرے شیرا چہ بنتگیں کریم، ایشی دیما جنگ چون ہے؟ 28 جمادی الثانی 444 مطابق 21 جنوری 2023۔ تی سوال جواب دیگا۔ بچار، مادیان ءِ جو شیر ایں، ایشی ورگ حرام ایں، سمجھتے نا؟ یعنی خورد و نوش توکا ایشی استعمال شرعاً درست نہ ایں۔ البتہ مطلب ایشی کہ مادیان شیر پاک ایں، سمجھتے نا؟ تو پاکی چی مراد ایشی کہ مثلاً یکے گداں لگ گئے تو نماز بھی گدے سر پاک ایں، سمجھتے نا؟ لیکن خارجی استعمال، یعنی دیمے جنگ، دست و پادانی جنگ، جسمے جنگ، مالش کنگ، کجام بھی چیز جو خارجی گوشنتی، ایشی توکا ہچ پرواہ نہیں۔ خارجی استعمال جائز ایں، ہاں، البتہ داخلی استعمال، یعنی ورگ، ایشی ورگ، ایشی نوشگ، ایشی چیزی مثلاً بنے تک کیکی، بسکٹی چیزی، ایشی ورگ جائز نہیں۔ ٹھیک ہے نا؟ نو یک چیزی مطلب بذات خود وت پاک ایں، بلے ضرور نہیں کہ تو ورگ بھی جائز بھی بی۔ تو ایشی ورگ جائز نہیں۔ ہاں، البتہ جسما جنگ، دیما جنگ، دست و پادن جنگ، ہچ پرواہ نہیں، استعمال بکن، خارجی استعمال واسطہ صحیح ہے۔ اور یہ چیز کہ تو راہ داتا یقیناً خارجی استعمال چیزی، لیکن ساتھ ساتھ ترا میں یہ بھی گوشت کہ ایشی ورگ نوشگ جائز نہیں۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب چی مطمئن بی۔